جی مہربان، کمکی نمے خبر ءِ کہ اینو نا زیبدار انگا گچین انگا کہ ہرا ننا سرحال ارے، او ارے انت ئسے نا بارو اٹ کہ تینا زند ٹی نن ہمیشہ ہندا کوشش ءِ کینہ کہ ننا زند زیبدار مرے، ننا زند ٹی جوان انگا مخلوق مرے، ننا زند ٹی ہمو بندغ آک مریر کہ ہرا نن تو جوانو مہر اس تالان کیرہ یا نن تو جوان مہر تخرہ، ننا فکر ءِ کیرہ، نن تو جوانی کیرہ یا نن ہرافتے تو جوانی کینہ۔ ننا زند ٹی ہر بندغ، ہر جوانی کروکا، ہر مہر کروکا، لمہ باوہ مریر، ایڑ ایلم مریر، سیال آک مریر، سنگت آک مریر، ہر بندغ ننا زند ٹی ہندن مرے۔ ولے زیبدار انگا ہیت دا ارے کہ بھاز وخت ہندن مریک کہ نن تینا پسند نا بندغ آتے، نن تینا چاہوکا بندغ آتے تینا زند ٹی شامل کننگ کپنہ۔ وجہ انت اس مریک کہ ننے اختیار مفک دا گڑاتا۔ ولے انسان ءِ اسہ ہیت اس اینو نا کہ ہرا ننا سرحال ارے، اوٹی کل آن بھلا سوال دا گڑا ارے کہ نم تینا زند ٹی کبھی دا سوال ءِ تینے آن کرینورے کہ کنے تینا زند آن ہرا وڑ نا بندغ آتے کشوئی ارے۔ دا بھاز سخت ءُ فیصلہ اس مریک، بھاز سخت ءُ عمل اس مریک، ولے بھاز وخت ہندن مریک کہ نن تینا زند نا جوانی تے کہ، نن تینا زند نا سکھ کے، تینا زند نا سرسہبی کے بھاز ہندن انگا تعلق آک مریرہ کہ ہرافتے ختم کننگ بھاز ضروری مریک۔ اگہ دن انگا بندغ آتا بارو اٹ نن ہیت کین کہ ہرافتے تینا زند آن کشنگ نا غور ءِ ننے کروئی ارے، ہرافتے کشنگ نا بارو اٹ سوچ خلوئی ارے، تو کل آن اولیکو ہرا بندغ کہ بریک ننا زند ٹی، او منفی انگا سوچ تخوکا بندغ مریک۔ ہمو بندغ آک کہ ہرا ہر وخت بس نے تو شکایت کیرہ، ہرا ہر وخت صرف اور صرف نا برائی تے خنرہ، نا ہمو ہر کاریم ٹی، ہر جوان انگا کاریم ٹی نا صرف منفی انگا پہلو تے تلاش کیرہ۔ امر اگہ کہ نن ہیت کینہ کہ اسہ غلط ءُ کاریم اسے نا کس سوچ خلنگ ٹی تو او تورنگ نیکی نا کاریم اس ارے۔ ولے اگہ اسہ بندغ اس نمے تینا است نا ہیت اس پائکک، او ہندا کیکک کہ ای اسہ کاریم اس یا کاروبار اس شروع کننگ ٹی it, او تینا است نا ہیت ءِ، جوانی نا تینا ہیت ءِ نمے بریک پائک تو نمے بایدے اوٹی انت اس کروئی ءِ۔ اگہ جوان انگا بندغ اس ارے تو او پائک بالکل نی دا کاریم ءِ کرک، او دا کاریم نا انت نفع نقصان اس ارے، او کاریم نا تجربہ ہم نے ملیکک، او کاریم نا اگہ تجربہ اف نے تو پین تین ہن اول تجربہ اس کر، اونگان پد تینا دا کاروبار یا کاریم ءِ اسٹارٹ کرک یا انت اس ہم نی کننگ خواسہ ہمو کاریم ٹی تینا ولدا پتریف، انتئے کہ اول نے دا گڑا ءِ پہہ مروئی ارے۔ اگہ نی نفع نقصان کریس ہم نا اسہ تجربہ اس مریکک، نے اسہ سبق اس حاصل مریکک، ہندن گڑاتے سوچ خلوک بندغ آتا ہیت آتیا کہ ارے نا کاریم آک مریرہ۔ اگہ اسہ ہندن انگا بندغ ءِ نم تینا کاریم ءِ پاریرے یا مروکا کاریم ءِ تینا پاریرے تو او بندغ انت کیک کہ نما کہ ارے نا شکایت آتے شروع کیک، آخا نی دا کاریم ءِ کپیس داٹی نی دن تمسہ، آخا نی دا گڑا ءِ کپیس نے تو بھاز نقصان ملوئے، نے تو دا مرو، نے تو اے مروئے۔ مطلب مالو ہی نے شکایت آتے نشان تسک، نے مالو ہی منفی انگا اسہ کاریم اس نشان تس، نا است ءِ مونجا کرے، نے خراب کرے اور نی تینا کاریم آ ہننگ کتوس یا نی تینا ہمو کاریم آن پدی مسس، بدرا مسسک۔ دا وڑ انگا بندغ آتے، منفی انگا بندغ آتے، ٹاکسک ہرافتے نن انگلش ٹی پانہ ٹاکسک، اردو ٹی زہریلے انسان نن دافتے پانہ، دن انگا بندغ آتے تینا زند آن اولیکو فرصت ٹی کشبو۔ بھاز وخت ہندن مریک کہ دا ننا رشتہ آتے ٹی موجود مریرہ، ہر وڑ نا شکل ٹی موجود مریرہ۔ اگہ اوفتے نم تینا زند آن کشنگ کپیرے، نما دتر نا رشتہ آکو تو نم خالی داخس کبو کہ اوفتے تینا بروکا کاریم یا اوفتیان مچہ کنارہ کشی یا اوفتیان سوال جواب زیادہ آخا، بلکہ خاموشی ءِ تینا اختیار کبو، داٹی کل آن بھلا جوانی ارے۔ ارٹمیکو ہرا بندغ آک کہ ہرا نمے آن ہشنگرہ، ہرا حسد تخرہ نمے آن یا ہرا نمے آن دشمنی تخرہ۔ امر حسد و دشمنی نا ہیت مننگ ٹی کہ اسہ نما سرسہبی اس ارے، اسہ نما جوانو عمل اس ارے، نم تینا کہ ارے نا ڈگری ءِ حاصل کریرے، نم پاس مسرے، نم تینا سرٹیفکیٹ ءِ حاصل کریرے یا نما جوانو کاروبار اس نمے ملا، نمے اوٹی کہ ارے نا سرسہبی ملا تو نم بسرے تینا خوشی اسہ بندغ اسے پاریرے۔ او کہ ارے انت کیکک نے شیف بٹک۔ نی دن کریسک، دا کاریم تو ای اسہ منٹ ٹی کریٹ، نی داخہ وخت دا کاریم ٹی تینا وخت ءِ ضائع کریس، ای تو دا کاریم ارا دے ٹی کریٹ، نی دا کرینس، نے آن تو ہچس مفکک۔ دا مچا گڑاک کہ ارے نا حسد کروکا بندغ آتا الفاظ آک مریرہ، ہرافتے ننے تینا زند آن کل آن مالو کشوئی ارے۔ مسٹمیکو ہمو بندغ کہ ہرا نما جذبات نا، ہرا نما ذہنی کیفیت نا قدر ءِ کپسہ، نما احساس نا قدر ءِ کپسہ، نما خیال ءِ کپسہ، نما دا سوچ خلپسہ کہ ای اگہ اسہ گڑاس ہندنو پاریٹک، مننگ کیک کہ اونا است آزار مرے، مقابل والا بندغ نا است خراب مرے، و او کہ ارے نا تینا ہمو کاریم ءِ کہ ہرادو است آن کننگ ٹی کنا ارا الفاظ نا وجہ آن اونا ہمو است خراب مرے، او تینا ہمو کاریم ءِ کننگ آن مالو ہی دم درینگے، دا وڑ انگا بندغ آتیان تینے پدی کروئی ءِ نمے۔ اوفتے تینا زند آن کشوئی ارے۔ چارمیکو ہرا بندغ مفاد والا بندغ آک، تینا مطلب نا وخت آ یاد کروکا بندغ آک کہ ہرافتے نما ضرورت ہرا وخت آ مریک، ہمو وخت آ او نمے یاد کیرہ۔ امر کہ اوفتا ضرورت پورو مس، او نمے ہندن بٹرہ کہ کس پائے نما زند ٹی کبھی بتویسرک۔ دا وڑ انگا مفاد پرست انگا بندغ آتے ہمیشہ تینا زند آن کشبو، انتئے کہ دا وڑ انگا بندغ آک صرف تینا مطلب کہ تینا مفاد کہ نما زند ٹی بریرہ، نمے آن فائدہ ہرفرہ، نما جوانی تا فائدہ ہرفرہ۔ آخر ٹی انت مریک کہ ہرا جوانی کروکا بندغ مریک، او تو تینا جوانی آن کائک ہی کائک، ولے او کس ئنا زی آ باور آن ہم کائکک۔ تو دا وڑ انگا بندغ آتے تینا زند آن کشسا کبو۔ پنچمیکو ہرا گڑا ارے، پنچمیکو ہمو گڑا ارے کہ دن انگا بندغ آک کہ ہرا تینا زند ٹی کہ تغ خنرہ یا دن انگا سوچ خلیرہ کہ ای ڈاکٹر اس جوڑ مریو، ای انجینئر اس جوڑ مریو، کنا بھلو بزنس اس مرے، ای پیسہ والا اس مریو، نما ہمو مقصد آتا، نما ہمو تغ تا مسخرہ ءِ کیرہ۔ ہندن مسخرہ کیرہ نما زی آ کہ نما حوصلہ ءِ کم کیرہ، نما حوصلہ شکنی ءِ کیرہ، نمے شیف بٹرہ، نمے دا پارہ نی ہچس ہم کننگ کپسہ۔ دا وڑ انگا بندغ آتے تینا زند آن کل آن مالو کشبو۔ زند ئنا معیار ارے، ہرا گڑاتے ٹی ہرا رشتہ آک نن تو اریرک، ہمو رشتہ آتے ننے جوانی اٹ سانبوئی ارے، جوانی اٹ تخوئی ءِ، ولے ہراڑے ہیت بس جوانی نا، کاریم نا، ہموڑے تینا زند ءِ پین جوان، پین زیبدار نمے کروئی ارے۔ انتئے کہ زند نا زیبائی ہمو وخت اسکان جوان ارے، ہراتم اسکان ننا دماغ، ننا سوچ، ننا صحت سلامت ارے۔ اگہ دا وڑ انگا بندغ آک ننا سوچ، ننا ذہن، ننا کردار، ننا زیبا انگا زند ءِ اور ننا عمل ءِ خراب کننگ ٹی ءُ، تو ننے دا وڑ انگا بندغ آتیان سائیڈ مروئی ارے، او تینا زند ءِ جوانی نا پارہ دروئی ءِ۔